مستونگ ءِ دمگ لک پاس ءَ بی این پی ءِ نندانک برجاہ ایں۔ بی این پی ءِ نندانک ءِ سبب ءَ کراچی کوئٹہ مزن دگ ٹریفک ءِ واستہ معطل ایں۔ مزن دگانی بندش ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ لک پاس ءَ پولیس ءُ لیویز ءِ مزنیں کچے دارگ بیتگ۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، اگاں مئے نندانک بے سوبی گڑا راہ پرچا بند کنگ بیتگاں؟ فورسز ءِ تعیناتی، کنٹینرز ءِ موجودگی، دگانی بندش وت اے دعویانی نفی کنگ ءَ کہ اگاں حکومت لوٹیت اے جیڑہ مذاکرات ءَ گوں گیش ءُ گیوار بیت بہ کناں، بلے اگاں دزگیری ءُ جبر ءِ راہ اختیار کنگ بیت، گڑا اے زہرشانی ءَ گیش زور کئیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریک ءِ ڈک منصوبہ ءِ سرا پیش رفت جوانیں گامگیجے۔ پاکستان ءَ ارباں ڈالر ءِ معدنی گواجن ہستاں، معدنیات ءَ چہ نپ چست کنگ ءُ واماں ادا کنیں، I am F ءَ رخصت کنیں، پاکستان چہ قدرتی گواجن ءَ سرچکاریں۔ خیبر پختونخوا، بلوچستان داں گلگت بلتستان ءَ بگر معدنی ذخائر موجود اَنت۔ بلوچستان ءَ کانکنی ءِ بازیں موہ ہست ایں، روزگار ءِ بازیں راہ ءُ در پچ بوت کناں۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، بلوچ قبائلی سروکانی جہدانی ستا کناں۔ بلوچ قبائلی سروکاں بلوچستان ءِ دیمروی ءَ جوانیں کرد ادا کتگ۔ اے وہد ءَ بلوچستان ءِ 27 نودربر زمبابوے ءُ ارجنٹینا منرل ایکسپلوریشن ءِ ہیلکاری گرگ ءَ اَنت۔ پاکستان ءَ اپ اسٹریم ءُ ڈاؤن اسٹریم معدنی دیمروی یقینی جوڑ کنگ بیت۔ صحبت پور ءَ گندم ءِ کشار تیاریں، بازار ءَ ہم اتکگ۔ دومی نیمگ ءَ گندم ءِ کشگ ءِ سرا ہمینچو ہرچ درج کنگ بیتگ، بلے آ حساب ءَ ریٹ نہ بوگ ءِ برابر ایں۔ دکاندارانی نیمگ ءَ آرت گرانیں نیاد ءَ بہا بیگ ءَ۔ سوراب ءُ آئی ءِ کش ءُ گور ءَ گند ءُ گسانی گیش بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ایں۔ شہر ءِ ہمک نیمگ ءَ گند ءُ گسانی آکوٹ جوڑ بوتگ، ایکشن زوروک کس نیست۔ شہر ءِ صفائی ءِ واستہ ہچ وڑیں گامگیج زورگ نہ بیگ ءَ اِنت۔ اپوزیشن اتحاد ءِ سروک محمود خان اچکزئی ءَ گوشتگ کہ اسپیکر قومی اسمبلی ءِ کرسی اے دگہ ادارہ ءِ را بالکار نہ اِنت۔ جنید اکبر ایمانداری ءَ گوں گپ کنگ ءَ بوتگ۔ ملکی سیکورٹی عزیز بیتگ گڑا تیوگیں پارلیمان توار بجتیں۔ ان کیمرہ میٹنگ ءِ چے مقصد بیتگ؟ کجام شریف انسانے بگوشی کہ پاکستان ءِ گچین کاری پلگاری بیتگاں؟ پاکستان تحریک انصاف ءِ بانی رکن اکبر ایس بابر ءَ گوشتگ، محمود خان اچکزئی ءِ وڑیں مردم پی ٹی I ءِ دعویدار بیتگاں۔ پی ٹی I ءِ ایراد گروکاں گوں وتی گل سنبھالگ نہ بوگ ءَ اِنت۔ اکبر ایس بابر ءَ گوشتگ، یک نیمگ ءَ ہائی کورٹ ءِ اسٹے زورگ بوتگ، دومی نیمگ ءَ کیس دارگ بیگ ءَ اِنت، ورکرانی حق اثرمند بوگ ءَ اَنت۔ متحدہ قومی موومنٹ پاکستان ءِ سروک خالد مقبول صدیقی ءَ گوشتگ کہ کراچی ءِ جاور یک رندے پدا نگیگ بوان اَنت۔ کراچی ءِ ایمنی ءِ واستہ ہرچی مئے دست ءَ بوتگ ما کتگ۔ مئے گورا سندھ ءِ شہری دمگ ءَ 90 درسد مینڈیٹ اِنت۔ کراچی ءَ ہمینچو دیمروی ءِ کار بوتگ، ایم کیو ایم ءِ دور ءَ بیتگاں۔ کراچی ءِ بے ایمنی ءُ دزی ءِ سبب دری مردماں۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون عمر ایوب ءَ گوشتگ کہ بانی پی ٹی I Bushra بی بی، شاہ محمود قریشی ہوار درستیں راہشون سیاسی قیدی آں۔ قیادت ءِ سرا ورکرز ءِ سرا ہم مقدمہ جوڑ بوگ ءَ اِنت۔ آئی ءَ چہ پی ٹی I گیش مضبوط بوگ ءَ اِنت۔ بانی پی ٹی I ءَ چہ 3 ماہ ءَ منی گند ءُ نند نہ بوتگ۔ سندھ ءَ ملیریا ءِ کیساں گیشی بیان اِنت۔ محکمہ جان سلامتی سندھ ءِ را بالکار ءِ رد ءَ روکیں سال 1 جنوری ءَ چہ 7 اپریل داں تیوگیں سندھ ءَ ملیریا ءِ 13560 کیس رپورٹ بوتگ۔ کراچی ءَ ملیریا ءِ 168 کیس دیما اتکگ۔ 168 کیس ءَ چہ 65 کیس ضلع جنوبی ءَ چہ رپورٹ بوتگاں۔ پی ٹی I راہشون شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ جیل ءِ مہلوک پی ٹی I ڈن ءَ موجود قیادت ءِ نیمگ ءَ چارگ ءَ اَنت۔ مئے گل ءِ سروک ڈن ءَ اَنت، ما دزبندی کنیں کہ تپاکی ایر بہ کنیں، سلوک ایر بہ کنیں، جیل ءَ ہستیں مردمانی واستہ گامگیج بہ زوریں۔ جمعیت علماء اسلام ءِ سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ 13 اپریل ءَ کراچی ءَ اسرائیل مردہ باد مظاہرہ بیت۔ آئی ءَ گوشتگ غزہ ءِ مسلمانانی جاور حال گوستگیں آ تاریخ ءِ صفحات ءِ سرا سیاہیں دھبہ ءِ سوا ہچ نیاں۔ اسرائیل ءَ امن معاہدہ پروش داتا، نیتن یاہو جنگی مجرمے، ایشی ءَ چہ میان استمانی آمید گس ءَ انصاف ءَ دزگیر کنگ ءِ فرمان داتگ۔ سپریم کورٹ ءَ 9 مئی کیساں ٹرائل کورٹ ءَ 4 ماہ فیصلہ کنگ ءِ کڈنی داتگ۔ چیف جسٹس یحییٰ آفریدی ءِ سروکی ءِ سے باسکی بینچ ءَ 9 مئی ءِ ملزمانی ضمانت منسوخی گوش داشتگ۔ آمید گس ءَ کیس گوش دارگ ءَ پد ٹرائل کورٹ ءَ 4 ماہ کیس ءِ فیصلہ کنگ ءِ کڈنی داتگ۔ کراچی ءِ تہا ہیوی ٹریفک ءَ چہ بیوکیں ویل رکھینگ ءِ واستہ ہیوی ٹریفک ءِ رفتار ءِ حد 30 کلومیٹر یک کلاک ءُ ڈرائیورانی واستہ ڈرگ ٹیسٹ الم قرار دیگ بیتگ۔ سینیٹر شبلی فراز ءَ میڈیا ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ پی ٹی I یک سیاسی گلے، پارٹی ءِ اختلاف رائے بوگ نوکیں گپے نہ اِنت۔ ڈیل ءِ گپ ایوک ءَ اخباراں شنگ کنگ بیگ ءَ اِنت۔ اگاں بانی پی ٹی I ءَ ڈیل کنگی بہ بیتیں گڑا آئی ءَ دیر نہ کتگ ءُ ملک ءِ چاریں باراں چہ سے باراں بے یقینی جاور اِنت۔ بی این پی ءِ نیمگ ءَ پنجگور ءَ روانک کشگ بیتگ۔ روانک جاوید چوک ءَ چہ در اتکگ، جتائیں دمگاں پند جنان ءَ پدا جاوید چوک ءَ سر بیتگ ءُ مچی ءَ بدل بیتگ۔ روانک ءَ سدانی کچ ءَ زالبول ہوار مردماں بہر زرتگ۔ جمہوری وطن پارٹی ءِ سروک سربراہ نواب زادہ شاہ زین بگٹی ءَ تیوگیں بلوچستان ءِ مہلوک، سیاسی گل، نودربر تنظیم، تاجر برادری ءُ وکلا برادری ءِ منت گپتگ، ہماہاں کہ شٹر ڈاؤن ہڑتال سوبمند کتگ۔ آئی ءَ حکومت ءِ پولیس گردی ترندیں لبزاں ایر جتگ ءُ گوشتگ، خضدار ءُ وڈھ ءَ نہتے شہریانی ہلاک ءُ ٹپی بوگ تشویشناکے۔ کوئٹہ ءَ mobile phone data internet service بحال بیتگ۔ بلوچستان حکومت ءِ ربالکار ءِ ردا mobile phone data internet service security خدشات ءِ پیش نظر معطل کنگ بیتگاں۔ موبائل فون انٹرنیٹ سروس ءِ معطلی ءَ چہ صارفیناں جیڑہانی دیمپانی بیتگ۔ کوئٹہ ءَ مرگ ءِ گوشت ءِ نہاد گیش بیتگاں، بلے انتظامیہ ءِ گوش ءَ ہم مورے نہ وارت۔ رمضان ءَ چہ پیسر 550 کلدار یک سیرے بہا بیوکیں مرگ ءِ گوشت 800 کلدار داں سر بیتگ۔ شچ ءَ مہلوک جیڑہانی آماچ ءَ، بلے دومی نیمگ ءَ پولٹری ایسوسی ایشن ہم گران نہادی ءِ ذمہ وار حکومت ءَ قرار دیگ ءَ اِنت۔ معدنی پڑ ءَ سرمایہ کاری مشن ءِ تحت دو روچ ءِ واستہ پاکستان منرلز انویسٹمنٹ فورم 2025 ءِ بندات بیتگ۔ فورم ءَ جتائیں ملک ءَ چہ ہمگرنچیں پڑ ءِ ماہرین ہوار اَنت۔ فورم ءَ چہ تران کنان ءَ نائب مزن وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پائیدار معاشی مھکمی ءِ واستہ معدنی وسائل ءَ چہ پائدگ چست کنیں۔ پاکستان اقتصادی دیمروی ءِ نوکیں دور ءَ داخل بیگ ءَ اِنت۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ چہ اقتصادی تعاون تنظیم ءِ سیکرٹری جنرل ڈاکٹر اسد مجید خان ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دوئیں راہشوناں دمگی اقتصادی کمک گیش کنگ ءِ سرا گپ تران کتگ۔ اے موہ ءَ ای سی او باسک ءُ ملکانی نیام ءَ بیپاری، معیشت ءُ سیاحت ءَ دیمروی دئیگ ءِ درگت ءَ جتائیں اقدامات ءِ سرا ہیال ءُ لیکہ ہم درشان کنگ بیتگ۔ حکومتی ڈیڈ لائن ہلاس بوگ ءَ پد مروچی ءَ چہ افغان شہریانی ہلاپ کراچی ءَ ہم کاروائی تیز کنگ بیتگ۔ ڈی I G south ءِ ردا کراچی ءِ دمگ سلطان آباد ءَ چہ در قانونی وڑا جہمنند افغان شہریانی واتری رد برجاہیں۔ سلطان آباد ہولڈنگ کیمپ ءَ چہ 190 افغان شہریاں چمن ءَ سر کنگ بیگ ءَ اِنت۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں موسم ہشک، جنوبی ضلعاں گرم بیت۔ محکمہ موسمیات ءِ ردا بیگہ ءَ گیشتریں ضلعاں موسم جمبر ءُ ساچان بیت، تاہم ژوب، موسی خیل، بارکھان، قلعہ سیف اللہ، قلات، خضدار ءُ آئی ءِ کش گورا تیز گوات ءِ ہمراہی ءَ گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان اِنت۔ موسمیاتی بدلی منفی اثرات ءِ سبب ءَ ملک ءَ ہور 40 درسد کم بیتگ، چرشی ءَ دریائے سندھ ءِ آپ ءِ بحران 100 سال ءِ ریکارڈ پروشتگ۔ محکمہ آبپاشی ءِ ردا سکھر بیراج ءَ آپ ءِ کمی 71 درسد داں سر بیتگ۔ سئیں بیراجانی تیوگیں وڑا 67 درسد آپ ءِ کمی دیمپان انت۔ پاکستان ءَ جہمنندیں درملکیانی انخلا ءِ رد برجاہ انت۔ تورخم سیمسر ءِ راہ ءَ چہ 3669 درقانونی مقیم درملکیانی انخلا بیتگ۔ امیگریشن حکام ءِ ردا درقانونی جہمنند درملکی تورخم سرحد ءِ راہ ءَ چہ انخلا 1 اپریل ءَ چہ برجاہ انت۔